ኣብ ትንቢተ ሚክያስ ኣብ ምዕራፍ 6 ካብ ቁጽሪ 1 ክሳብ 8 ዘሎ ከንብበ እቲ እግዚአብሔር ዝዛረቦ ስምዑ ተንስ ኣብ ቅድሚ ኣኽራን ፍርዲ ክዱክዶታት ከዓ ዳይካ ኣስማዓዮም እግዚአብሔር ምስ ህዝቡ ነገር ኣለዎ ምስ እስራኤል ድማ ክካታዕ እሞ ኣቱም ኣኽራን ንስኻትኩም ውን ጽኑዓት መሰረት ምድሪ ነገር እግዚአብሔር ስምዑ ኣታ ህዝበይ እንታይ ጌረካ እየ ብምንታይ ከ ኣትኮምኩኻ እስከ መስክረለይ ኣነ ካብ ሃገር ግብጽ ኣውጽኤካ ካብ ቤት ባርነት ኣድሒነካ ንሙሴን ኣሮንን ሚራምን ከዓ ቅድሜኻ ሰዲደዮም እየሞ ኣታ ህዝበይ ጽድቅ እግዚአብሔር ክትፈልጥሲ ነቲ ባላቅ ንጉስ ሞዓብ ዝመኸሮ በልዓም ወዲ ቢዔር ከዓ ዝመለሰሉ ከዓ ካብ ሽጢም ክሳዕ ጊልጋል ዝኾነውን ዘክር ቁጽሪ 6 ናብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ሒዘ ክመጽእ ከመይ ጌረኸ ኣብ ቅድሚ ልዑል ኣምላኽ ክሰግድ እየ ዝሓርን መስዋዕትን ኣባይትን ሓደ ዓመትን ከቕርብዶ ናብ ቅድሚኡ መጽየኸ እግዚአብሔር በሽሓደ ዓውል በእላፍ ወሓይዝን ዘይትባህ ይብሎ እዩ ስለ በደለይ በኽሪ ወደይ ስለ ኃጢአተይ ነፍሰይ ከዓ ፍረኸርሰይ ክወፊ እየ ቁጥሪ 8 ኣታ ሰብ ንሱ ሰናይ ዘበለ ኣፍለጠካ እግዚአብሔር ስቕንዕና ክትገብር ምሕረት ከዓ ክትፈቱ ምስ ኣምላኽ ውን ብትሕትና ክትመላለስ እንተዘይኮይኑ ካባኻ ዝደልዮ እንታይ እዩ ሓፂር ጸሎት ክንጽሊና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ወእግዚአብሔር ኣምላኽና ነመስግነካ ኣለና ስለዚህ ህያው ቃልካዚ ቃልካ ሓቅን መስለጥን ይሞ ወእግዚአብሔር ኣቦ ከምቲ ኮይኑዎ ዘሎ ከነስተውዕሎን ከንወስዶን ደገ ቃልካ ክትከፍተልና ንልብናን ንእሙሮናን ክትከፍተልና ንጽሊ ኣለና ንስኻ ገሊጽ ካልና ዘስተውዓልናሉ ከምቲ ማርያም ኣብ ልባ ተዓቕሮ ዝነበረት ኣብ ልብና ክንዓቕሮ ብእምነት ምሳና ድማ ክሓብር ከተቕማና ከበርታዓና ጽኑዓት ክንከውን ኣብ ግዜ ፈተናናስ ከምቲ ቃልካ ዝብሎ ከም መልእክ ኮይኑ ክሕዘና ወእግዚአብሔር ኣቦ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17:4 ይልካ ዘሎ ነቲ ዝሃብካኒ ግብሪ ኩሉ ፈጺመ ኣብዚ ምድሪ ድማ ንዓኻ ኽቢረ ሓለፍኩ ዝበሎ ኣብዚ ዓለም ክንነብር ከለናስ ነቲ ዝሃብካና ዕዮ ኩሉ ፈጺምና ንዓኻ ኽቢርና ኣብ ቅድሜኻ ንሓፍረሉ ህይወት ዘይብሉ ሒዝና ክንቀርብ መታንሲ ቃልካ ካብ ውሽጢ ንደገ ክልውጠና ንጽሊ ኣለና ውሽጢ ሰብነትና ክብርትዕ ወእግዚአብሔር ብብርታዓኻ ከተበርታዓና ብብርታዓ ቃላትካ ከተበርታዓና እግዚአብሔር ከምቲ ፍቓድካ ኮይንና ክንመላለስ ንስኻ ትደልዮ ዓይነት ኮይንና ክንመላለስ እግዚአብሔር ኣቦ ልዕሊ ኩሉ ድማ ስለ ዘድሓንካና እግዚአብሔር ነቲ ሓደ ወድኻ ዘይበቐካልና እግዚአብሔር ኣቦ በዚ ረድፊ ዝንደልየካ ኣለና ወእግዚአብሔር ንዓይኒ ባርያኻ ዘይጠቅም ድማ እግዚአብሔር ንቓልካ ብግቡእ ከመሓላልፎ ኩሉ
ዝጻባእ ዘበለ እግዚአብሔር እታ የማነይቲ ኢትካ እግዚአብሔር አቦ ክትሓልፎ ጽልይ ኣለኹ አቦ ዘአየራትካ በመንፈስካ ክትገዝኦ እግዚአብሔር መላእኽትኻ ክትዕጅበና እግዚአብሔር ስጋን ደምን ጸጥ ክብል እግዚአብሔር ኩሉ ናይ ጸልማት ናይ ኢከይ ስራሕ ናብ ዝቦታ እዚ ዝለኣኽ ዘበለ በቲ ዝሃብካና ስልጣን በኢየሱስ ክርስቶስ ስም ንወግኦ ኣለና በናዝሬቱ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተወግአ ይኹን ኣብዚ ግደ የብልካን እዚ ጉባኤ እዚ ናይ ኣምላኽ ጉባኤ እዩ ንእሙሮ ብዝተፈላለየ ትገዝእ ንልቢ ሰብ ውን ጽን ኢሉ ኸይሰምዕ ብዝተፈላለየ ትህልኾ ካብቲ ስምካ ዝተልዓለ ቀንበር ዘበለ ኣርዖት ደበለ ክስበር ጽልይ ኣለኹ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ መዓልቲ እዚ ፍሉይ መዓልቲ ይኹነልና እግዚአብሔር ኣብ ታሪኽና ርኢናሉ ዘይንፈልጥ መዓልቲ ይኹን እግዚአብሔር ዛ መዓልቲ እዚኣ ኣብ ህይወትና ንዝክረላ መዓልቲ ትኹን እግዚአብሔር ደጊመ መስግነካ ኣለኹ ክብሪ ዘበለ በይንኻ ክትወስድ ንስኻ ብቑዒኻ እግዚአብሔር ይግባእካ እግዚአብሔር ክበር እግዚአብሔር ኣብ ነውሰክ ከፍና ንስኻ በይንኻ ክበር ንስኻ ጥራይ ተራእይ ንስኻ ጥራይ ልዕል በል እግዚአብሔር ንሕና ድማ ትሕት ኢልና ክንባረትካ ክንከይድ እግዚአብሔር ትሕትና ክንለብስ እግዚአብሔር ተመስገን ጎይታ ምእታውናት ሙፃናን ምእታውናን ስለ ትሕሉ ዘለኻ መስግነካ ኣለኹ እግዚአብሔር ስለ ጉስነትካ መስግነካ ኣለኹ እግዚአብሔር ስለ ሓለዋኻ መስግነካ ኣለኹ እግዚአብሔር ስለ ምስጋርካ ካብ መዓልትና መዓልቲ መስግነካ ኣለኹ እግዚአብሔር ዝሓለፈ ዓመታትና እግዚአብሔር ብዘደንቕ ሕሊፍካና ኸሞ ሕጂ ዘሎ ቅድሜና ዓመታት ድማ እግዚአብሔር ብዘደንቕ ካብኡ ዝበለጸ እግዚአብሔር ከምኡ ከም ትገብር ንፈልጥ ኢና እሞ ነመስግነካ ኣለና ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን አሜን እግዚአብሔር ተመስገነ ይኹን ሃሌሉያ እዚ ደንበብናዮ ነቢ ሚክያስ እዩ ጽሒፍዎ ንእሽተይ ብዛዕባ ነቢ ሚክያስ ባክግራውንድ ክዛረብ ደሊ ነቢ ሚክያስ ብዘመን ኢሳያስ ዝነበረ ነቢ እዩ ካፍተን ንኣሽቱ ነቢያት ተባሂለን ዝጽውዓ ካብአን ሓደ እሱ ነቢ ሚክያስ ዳርጋ መብዛሕቶም ቶም ዓበይቲ ነቢያት ዲል ምስ መንግስቲ ክህልዎም ከለው ነቢ ሚክያስ ግን ብዙሕ ግዜ ኣብ ቤተ መንግስቲ ብዙሕ ግዜ ዲል ኣይነበሮን ምስኣቶም ኣየብል ነይሩ ስለዚ ኣብ ሓንቲ ንእሽተይ ዓዲ ሞርሽታይ ትበሃል ዓዲ እዩ ተወሊዱ ዓብዩ እቲ ትንቢቱ ድማ ንይሁዳ ንሰማርያ ነቲ ህዝቢ ማለት እዩ ንዕኡ ከተንቅቆ ከሎ ዝገርም ነገር ይተዳ መጽሓፍ ኩሉ ተዳ አንቢብኩሞ ኣዝዩ ደስ ዘብል ነገር እዩ ብዙሕ ነገር ተዛሪቡ ዘሎ ወላ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትንቢት ከማን ተዛሪቡሎ ስለዚ እዚ ነቢ እዚ እዛ ሞርሽታይ ትበሃል ዓዲ ካብ ደቡብ ኢየሩሳሌም 32 ኪሎ ሜትር ክሳዕ 39 አቢሉቶም ናይ መጽሓፍ ቅዱስ አጽናዕትኩም ብሉ ገምጋም ርሒቃ ትርከብ ዓዲ እዩ ተወሊዱ እቲ መጽሓፍ ኣይነግርን እዩ ወለዱ ግን ኣብ ኣኸም ተወለደ ይዝነገር ስለዚ ትርር ዝበለ ቃል እዩ ዝዛረብ ማለት እዩ እግዚአብሔር ዝሃቦ ትርር ዝበለ ቃል እዩ ዝዛረብ ተዳሪናዮ ቃላቱ ተመለሱ ክብል ኮለይና ንሪኦ ማለት እዩ ናብ እግዚአብሔር ፍትሒ ግበሩ ወላ ነቶም መንግስታት ከማን ነቶም ሓለቕቲ ዝነበሩ ዊን ንድኻታት ንመበለታታት ይዕሙፁ ከም ዝነበሩ
ናብ እግዚአብሔር ተመለሱ ፍትሕ ግበሩ ኢሉ ዝልሙኖም ነይሩ ማለት እዩ ስለዚ ትርር ዝበለ እዚ ዘንበብክዎ ቃል እንታይ እዩ ዝብሎም ዘሎ by the way ናይ ሎሙ ርእስትና ምሕረት ፍተው ዝብል እዩ እታ ኣብ መወዳእታ ቁፅሪ ደንበብክዋ ኣብ ቁፅሪ 8 እንታይ ኢሉ ኣለዉ እቲ መስዋዕቲ እዚ ዶ ኸነቕርበሉ ምስ በሉስ ካባኻትኩም እንታይ እየ ዝደሊ ኣንታ ሰብ ኢልዎ ብቕንዕና ክትመላለስ ምሕረት ክትፈቱ ምስ እግዚኣብሔር ኣምላክካ ድማ ብትሕትና ክትመላለስ እምበር ካባኻስ እንታይ እየ ዝደሊ እዩ ዝብሎም ዘሎ ክሓስቦ ከለኹ ኣነ ሕጂ እግዚአብሔር ኣምላኽ ብዙሕ ኣክቲቪታት ክንገብር ንኽእል ኢና ይብል በቃ ንእግዚአብሔር ኮነ ሕጉሲ ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና ግን ምናልባት ምስቲ ኣባኻ ዘሎ ኣብ ጎንኻ ዘሎ ሓዊ ጽልእ እንተደኣ ሃሊካ ምሕረት ዘይትገብር ተደኣ ኮንካ እግዚአብሔር ኣብኡ የለን ኮንቲ ኢኻ ትጎይ ዘለኻ ማለት እዩ ትርድእን ኣለኹም እግዚአብሔር ምስቲ ኣብ ጎንኻ ዘሎ ሓዊ ስምምዕ እንተደኣ ዘይብልካ መስዋዕትኻ ኣይቅበሎን እዩ ኣብ ዝሓለፈ ግዜ ኣቦና መምህር ሚካኤል ብዛዕባ ይቕሬታ ምሂሮምና ኸይዶም ኣስዕባ ቢልዊን ፓስተር መስፍን ዊን ብዛዕባ ቅሬታውን ምሂርና ሕጂውን ናኡ ዘቕንዐ ይመስለኒ ቅድሚ ዓመታት ኣቢሊ ንዓይ ኣቐሚጥዎ ኣብ ልበይ ማለት እዩ ዝነገር እዚ ግዚኡን ሰዓቱን ኮይኑ ድማ ሕጂ ምናልባት እግዚአብሔር ክገብሮ ዘለዎ ነገር ግዲ ሃሊ ኮይኑ ሕጂ ዛረበሎ ማለት እዩ ስለዚ ምሕረት ፍተው እብለና ኣሎ ድገርመኩም ከም ማሕበር ከም አንጾኪያ ኣነ ድፈትዋ የብለይን ብጣዕሚ ንክርስቶስ ኣርያቶ ትኸይድ ነበረት ማሕበር እያ ብዙሕ ነገር ናይ ክርስቶስ ነገር ህይወት ዝረኣየላ ነበረ ማሕበር እያ እንተ ዳርኢናዮ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 11 ቁጥሪ 26 ኣቢሉ ከንብባ የተቃል ደስ ትብለኒ ኣፍቲ ኣብ መከራ ዝነበሩሉ ግዜ ታ ቤተክርስቲያን ትስደድ እቶም ሐዋርያት ዝስደዱሉ ዝነበሩ ግዜ ዝፈረየት ቤተክርስቲያን እያ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 11 ቁጥሪ 26 كم زي تبل تقال وصل 26 كنا خا أبتا محبر عمت ملوء بحبرة نبورو نبزرلو حزبوين مهارو زي بارنباس ني أولوس كدليلو مسكده مسرخبو حزوه مسمت أنا أبتا محبر مالتي كنا خا أبتا محبر عمت مسملو بحبرة نبورو نبوزح حزبوين مهارو اتهم دك مزامر تقا قدم اب انصوكيا انتاي لهم تسميم كريستيان يلوم تسميم انتاي مالتي كريستيان صحابه كريستوس مالتي اذا حسب كل خسي بدغ زلو سبسي انتاي كون بلنا كم محبر أنا بزا محبر سلازلكم مالتي بمنتاينا نفلت حاولنا سيراق بقدامي زعمت زي بفقر خنفلت على لنا تفقروين تا محرتوين مساعد خيده نزفكر كاي حوي كتمحر حدا كتكون تقليخ سلازي نحنا محرت تجبرلنا حزب سلازخنا محرت كنفتو علنا كم زخن زمرود صنحنا اتي مكياس مالت تترجمسي هو was like يهوه مالتي من كم املاك مالتي من يقم املاك جن بخوم افكيرنا نعنا بخوم اميحيرنا ابرمي معرف حمشت قطر شمون تنتابل
نحنا جنا حتى أن كل ناسي كريستوس أفكندانا مويتو أملاخ دم تفقرو بزي آير ينال لويدو تايس لز جبرنا نحنا أو إفسون معرف كلت أنت دارينا أفكبابي شمون تتشعت تزلو انتاي بل بمنتاينا تصدقنا اسكن غورني بمنتاينا تصدقنا I think this is basic تمرتي زمحرت أبدحنت زغين نجار يزغمان بمنتاينا دحنا بأمنت بتسقى تا إفسون زلاقم ببيع ويتا باركا باستر كل جزء نتا إفسون صبو غيري وملميل النازلو صبو غيري تحيز النازلو أب إفسون معرف كلته كم زتبل تقال كم ببا معرف كلته هذا كاي مكحسي كاب جبري أيكون نمو بأمنت بتسقى أيكم زدحانكم إذا قا وهبت أملاك ينبر كبقتكم أيكونن إذا قا أنت يلو وهبت أملاكي من قالوا تعيرة زمتقوا زبلن نسكي قبزي بزح تعيرة ميم ستيل سجع حجي بجبري كسأتكو بزح تعيرة ميم جن كلتي أن حقن كبدن كوينين يندقدا يعقوب أوريا باولوس سبوق يرم تزاري وملنا اللهم عليك انتاي سلز دولوك يزمت أيو أملاخ نزع عالم مالت نتو زلوا عليت نزل زلوا حزبي قفكره خلو نتحد ودو وانجيل يوحنس معراف 3 قطر 10 أملاخ بتحد ودو زامنه نايزل عالم هيوت كركب امبر كيطفئ كساعه كندزي نحد ودو بمبجاو نزي أب زلو أب عالم زلو حزبي ويدما عليت تبجوه سلازي محرت زرخبنا سبات إنا نحنا محرت كأ نجبر بزح هيك الزاربني نيشتي مقنعته بقدامي بزح أجزاء أبيهر تزاري بالناي بزم زولكو يحوات أتزلل نجزية جن لما عن تجزاء أبيهر حدا نجر كجبر سلاز دلي نابك زي أبيهر كنقربينا كنصلينا لومي اسكدا امن سب እግዚአብሔር ይመስገን لما አንተስ እግዚአብሔር አብ ህይወቴ ሐድሽ ነገር ከገብር ይበለኒ ሃሌሉያ እግዚአብሔር አብ ህይወቴ ሐድሽ ነገር ከገብር እዩ ተመኪሮየ ዘይፈልጥ አብ ታሪክ ተሰሚዑ ዘይፈልጥ አውሽተይ ብዙሓት ሰባት ተዛረቡኒ ግን لما አንተ እግዚአብሔር ራዲካል ዝኾነ ቼንጅ ከገብር ይስክ ዝብል ሰብ هاللويا يسوع قويتايو تفلت ديهم نيسوع كم مدحانة رأينا نفلتو كم قويتاي نفلتونينا مبزحتنا آخر أقول له أنا بيرد كم مدحانة رأينا نفلتو كم قويتاي نفلتونينا بزحنا غير خاد جزانا كم قويتا غيرنا أبهيوتنا سلزي جزانا يو بزحنا غير خاد جزانا كاو اتمعرت زي مقبار نسيو كم قويتا غيرنا إن النقزؤون يسوس كريستوس معرت كم تقبر الكام فلت كامو معرت دماء مقبر كان آمين اتاتأمن نفسي لما عنتي فوسة تركبيا سيطان تتصفعلو معالتي لما عنتي كافتن مسارح زتك أمل للنجر انتاي انت دايلكم نساء أزياء كيم نع غير داكاني كنا هنا أوش تقاقن بلعكاي
نحوها تهسي نرأسيها تهسي أما عدا خوينو تتصاوي تلكان يندابله يبل زيابي هرد ما يقوهي إذا عمت زي كم إلنا أين كنسجرنينا أي كنسجرنينا أملاخ لو تخجبر دليله كل تشحن عصر تشمونتن زمن ناي مدهاني عالم أمينو صوتها بفولي كوز عنايو مسك زيابير انتمايز زخونة حبرت انتمايز زخونة زر الرب كنجبرينا خاب حجنيو نلبنا خحلو ويك زيابير جس دخامنا ترحزنا نقربو እግዚአብሔር ምስተውም ገርታት ልቢዩ ይሕልወይ ንገርታት ልቢ أنا دنقني كل ساعة دنقني كافتي يأمري نلعلي زحس بوس انبزا باكا دنقني ريو باكا يحواتي لو هاتكنو ገርታት ኩኑ ጥዑማት ኩኑ أبوزح محبرات أشجير زلوا نزيه مخا أفتم بكا كخونو نام كمرحنا ملكام تخيدمو أبكن مبوتاتهم كبوت خلو دفارات نعم لخ فرحات زي ولهم فتوتو نفسهم تفخرتي تجاهرتي نعم لغينا لملخ زلنا نعم دبلو خبانا زعابيو كندي اكسبرينس زلوهم أبوتات هلو كن زي زنبعنا أنا يحزنني ناي بحق بكباك أبوتات هيك تصرف غريم كله بني غاموس خان تاي تفلت بمنتي عالي فومسي تاي تفلت نسخاتكم كمزي أبوتات هيكونكم كتب لهم سي من يغامو تخيلنا نعقفهم مورال نهبهم እግዚአብሔር ድማ he's very serious تفلطوا ديكم ابزهلكم عراف 16 تداريخمون نموسي تسيئمو أصابيبهم بأملاك 50 يوم نتي ترقتانا يسب بني أملاك 50 يوم تسيئم دقرم نقري كلتا 250 شمامت يوم تسيئمو تبا سلطان يوم نسخاسي نتهزبس حاليت موصلوا رأيهم حجي تخبودوا للغا تعنت تخبودوا للغا يلمو حاليت موصلوا رأيهم أنبوبوكم زهلكم عراف 16 أو جزا مسكتكم أنبوبو زدنق نقري سيريس مخانو እግዚአብሔር አውሪየ يشعر كم تخال حاتيات تغبرك حاتيات تغبريو بزح ጊዜ ደቆራ حاتيات تغبرون يرميو ግን after መርሐይ after position مسمصو እግዚአብሔር ሲረስ ተቀይሩ እገርመኒ ንብዘለው ታገራቶም መሬት مقطعات ريكم نا እግዚአብሔር كبيدي ايو علكا دسكحكي هنا እግዚአብሔር مقطعات دسكحكي ስለዚህ انتاينا خنغبر زلنا حواتي اتمحرت اوشتنا انت خونا له مسلكم بقى كل ጊዜ بمحرت تملعنا كمبونا تزميرو ويو تسبيخو وي محرتኛ عبا املاح مخانو سقعزا ساعات زي أخمان دويلنا زلنا بناتو تصقان محرتني بغلتنا يكونن نسو محرت كقبر سلزفتوي لوه عقال أملاخ بمحرت هفتام زخونا أملاخ
أبدقوا إرمياسين كوم إزبل جراز زي طفأ ناس انتايو محرتك زي أبيهري مزوح جزية محرتك تقبر يبرتعك يفلتي تبدل كاسب وين كتكون تخيلها جن السبوت أقول له وجزي أبيهر الله وعله جس نسقى أوش تخا محرت كفسس إلى الله اسكي محرت كجبر يزبل كافي حج وسينو باكا يرداكم ما يرداكم انتايلو مسلكم داويت دلبي يفتشني له منالبات نسو زي فلطوي النجار كيهلو خوشتنا زامع التزيئة أنا دليل الله أنا بكا يتسمع الله بكا غير دل الله you will see زي أبيهر كأخطري وهم شو أنتي كم تجبر إذا خجبري بلاكم مني جن أنتي كم تجبر كتري وهم زي أبيهر أملاخ مجدن دحرت أريكالو أنتي كم تجبر كتري أخاشو سلازي بقويتها برتع تصنعوا أجهم إذا عمت زي عمت سلام عمت رهوة حدش نجر أبي واتنا تمكيرنا زين فلت أجزي أبيهر كجبر كنت أبابينا آمين أك أوشتهم إذا محرت الزفاسس دليل الله أنا ده يكون كوك زي أبيهر يزبل دلهم آمين جا أبيهر يبارك نهمية معرفة تشعته كتري عسرته وشوعته يا مثلني نعاقم ببامه بقابله كودي أمه هنصلينا عسرته شوعته مسمع أبيو أتي زجبر كلهم تأمرات كا أيذكرون كساودهم دا أتررو بعلوتهم نابارنتهم كملسو حلقة شمو نسخة جنا أملاخ غريتا أملاخ غريتان سناين محارن إخا نهورا دونغاي مع البزح مراتي قامو أي حد كامن زيت أنت نجزيابير لواه أملاخ فكر أملاخ يزلنا